الكيكة صارت جاهزة، وهذه الثانية. دعاء، شفت الكيكة اللي سويت لك اياها؟ ايه، بغيت اكلها. ما شفتها، كذابة. والله شفتها. دي شنو؟ شنو؟ شكو déjà vu؟ شنو؟ Bon appétit، bon appétit، bon appétit. لا لا، over. زين، انا بعد مسويه كيكه. استانست. انا بعد مسويت لك كيكه. شنو؟ الحين اجيب لك اياها. Oh my. كان بخاطري اني اقصها. أم بعد اللي عجيبة كيكتك، وايد وايد لذيذة وايد. يعني من الكيكات، مو ال sweet، من الكيكات يعتبر أنجح كيكة. انجح كيكه؟ من الكيكات، الكيك يعني ال cheese. ها. قسما بالله كيكتك حلوة، والله العظيم، والله العظيم. والله العظيم انها عجيبه. وايد لذيذة وايد. شفتوا؟ يطلع مني، ما شاء الله ما شاء الله، اي شيء اسويه حلو. ما وصل. كتبت لهم بالواتساب you are rude. ليش ما جبت لي هدية؟ زين انت هذه والله هدية ميلادي كانت. لا. هدية الفالنتاين وين؟ هذا علشان يعني كذي جت من الله ان تكون هدية عيد ميلادك، هدية يوم الحب. زين شنو الشيء؟ عطني اول حرف، انا افكر. ما اقدر، لا ما اول حرف من الاسم، يعني المنتج، مو brand. ما يصير. يعني ما يصير. جنطة؟ ما يصير. بوت؟ ما يصير، بس ما وصل للاسف. يمكن باكر او اليوم قالوا لي، ما ادري. مت ذني على الهدية، مت وللحين ما وصلت. عطني الموقع، خل انا اكلمهم. والله العظيم عندي المحادثات عشان بعدين اوريك واكد لك ان صدق انا جايبها من عيد ميلادك، طالبها من قبل عيد ميلادك باسبوعين، بس كل مره يعني ياخرون معي. المهم انه عادي. يعني انت هديتي. طبعا. Of course. طبعا، والكيكه اللي مسوي لك اياها. المتعوب عليها ترى. كافي. والله الكيكه، وقاعد تسوي فراوله ترى بكاكاو. عجيبة، لذيذة لذيذة صدق، تسلم ايدك. بالعافيه. الله. ايه، لفت فالنتاين يعني. زين، بطل الهدية الحين، هذا خلها. اخاف حاطه شيء شنو داخل. داخله؟ والله ما ادري، لا ما اتوقع. طابوكه. زين دقيقة، خلينا نكسر. يعني انت اعرف لقطات مفاجآت، يمكن سويتي مفاجآت. البيض الحين انا بالنهار على الكاكاو. بشوف شنو فيها هذه. الله. كاكاو. قلت لك الهدية هني. خرفوره، خلاص بطلوا ال box. الله، نفس الحمد مالتك. لله الحمد لله، انا مداني الحق ال collection الرجالي تو ينزل. نفس مالتك بالضبط. نفس اللون طقم. حبيتها. عليك عجيبة. بالعافيه، والله تستاهل اكثر، صدق والله تستاهل اكثر. قدي. هي قالت لي قصدك لا. انا هي. لا، سالت عن ال size، قالت لي هو size واحد، بس اذا مو كبره نطلب له strap. بس ايش رايك باللقطه؟ واستانست اني لقيت لون ازرق، احس صدق نفس عجيبة عجيبة. الطقم. عليك بالعافيه. فيك، thank you. Déjà vu. شنو يعني déjà vu؟ شنو يعني قصدك؟ Bon appétit. شنو اي واحدة اللي انت مسويها؟ نعم. لا over. زين انا بعد مسويه كيكه. استانست. انا بعد مسويت لك كيكه. شنو؟ الحين اجيب لك اياها. لابسه look Valentine، تعالي بسه. كم امباي look يموت. واي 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 واي. شوف، طبعا هو يعني هي هذه الاكثر شيء ايضا راح يحبه كلام. اشوف. بجنون. بس ما جبنا لك هديه هالسنه. It's okay. لأني أنا هذه شفتي هدية. هذه اللقطة، هذه هدية. انا هديه بعد. زين يلا بيروح. ايش كاتبين one year؟ يلا ما عليه. عجيب. يلا خلينا نجرب كيكة عقيل. هذه الكيكة طبعا اللي عقيل مسوي لي اياها، وهذه اللي طالبها من برا. لا. اشكره هذه ألذ، اشكره. والله راح تحسينها ألذ. تينن. والله. تينن. عجيبة. كان بخاطري اني اقصها. أم بعد عقيل عجيبة كيكتك. وايد وايد لذيذة وايد. يعني من الكيكات، مو ال sweet، من الكيكات يعتبر أنجح كيكة. انجح كيكه؟ من الكيكات، الكيك يعني شيء. قسما بالله كيكتك حلوة. والله العظيم، والله العظيم. لا صدق يعني okay، كان عبالي انك انت قاعد تستعبط، بس صدق لحظة خل ثبت التليفون. ما وصل، كتبت لهم بالواتساب you are rude. ليش ما جبت لي هديه؟ زين انت هذه هديه عيد ميلادي كانت. لا. هديه الفالنتاين وين؟ هذا علشان يعني كذي جت من الله ان تكون هديه عيد ميلادك، هديه يوم الحب. زين شنو الشيء؟ عطني اول حرف، انا افكر. ما اقدر، لا. اول حرف من الاسم يعني المنتج، مو brand. ما يصير. مو يعني ما يصير. جنطه؟ ما يصير. بوت؟ ما يصير، بس ما وصل للاسف. يمكن باكر او اليوم قالوا لي، ما ادري. مت ذلني على هالهديه، مت وللحين ما وصلت. عطني الموقع. طبعا قلت حق عقلنا ماكو هديه بالفالنتاين. Happy Valentine. طويك. قاعد اطالع ال cheesecake. Thank you. طيب وين حبيبي؟ عليك بالعافيه. ليش جايبت لي نفس ما تشوفني لابسه مارلي اليوم؟ هذا هو جاب لي اياه بعيد ميلادي 2000 و راح خلقي، راح اكتب لهم you are 20. مره ثانيه. ليش؟ لا عادي والله، عليك بالعافية، ما ابي شيء منك والله، صدق thank you، كافي اللي سويته بعيد ميلادي، صدق بدعت. بطلها، انزين، بشوف ردة فعلك.